هلو، وعليڪم السلام. جي. جي جي سر. جي چاهيي. 4000؟ جي جي سر جي. नहीं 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 सर, मैं कोशिश करता हूँ, मैं भेजता हूँ। नहीं नहीं सर, मैं भेजता हूँ, अभी भेजता हूँ, आधे घंटे से पहले। هل ڙي، هيڏي ملڪيت ايڏو پئسو، پر پهرين ڳالهه ته مان 4000 آڻيان ڪڏهن يار؟ هيئن ڪيان ڀلا، ٻڪري کي کپايان، هونئن ئي بيٺي آ. 4000 هونئن ئي ته ڀلا ٽيڪجي اينداسين، هيڏا لک ملندا، هيڏيون گاڏيون، هيئن ٿو ڪيان. ڏسان ٿو ڪو ماڻهو. السلام عليڪم. وعليڪم السلام بابو، ڇا حال؟ ها، ٻڪري کپائڻي آ يار، ٻڪري وٺندين؟ گهڻي؟ بابا 5000. 5000 وڏا آهن، چري يار. بابا 5000 ڏيو. نه بابا، 5000 وڏا آهن، 5000 ۾ به ملائي. ٺيڪ آ، مان ٻئي ڪنهن کي ٿو ڏسان، بس مان ٻئي ڪنهن کي ٿو ڏسان. بابا السلام عليڪم. وعليڪم السلام. سائين، ٻي ٻڪري کپائڻي، ڏسو وٺو آ مون کان. گهڻي ٿو کپائين؟ بابا 5000. 5000؟ 5000 پاڏو ٿو ملي، هيء ته ٻڪري آ. سائين، هي به پاڏو آ، ائين سمجهو، هي ملڪيت آ هيڏي منهنجي، جيڪو آ مان مجبور آهيان، منهنجي وٺو، ائين نه ڪيو. نه نه، ڏٻري آ، الائي ڪيئن، مان نه وٺندم. ٺيڪ آ، پوء مان اڃا ٻيو ڪو ٿو ڏسان. وڏي ڳالهه آ يار. ڀائو السلام عليڪم. وعليڪم السلام. ها، هي ٻڪري کپائڻي آ، اهو وٺو آ اسان کان. ٻڪري کپائڻي آ؟ جي جي. گهڻي ڏيندين؟ ڀائو 5000. نه يار، 3000 ڏيندومانء، ٻڪري آ. يار، هيڏي ساري ٻڪري 3000؟ 3000 ڏيندومانء، ائين نه ڪر. ائين ڪر ڀلا، 4 ڏي، 4 ڏي، ڪر بسم الله ڪر. الا، ڏنامانء 4. هن مهل ئي وڃي ٿو وڃي پياريان ته جيڪو آ سو وڃي ميسيج ٿو ڪيان 4000. بابا ڪروڙ پتي ٿي آ تي، واهه واهه ٿي وئي، واهه واهه. وڃي ٿو ويهان هوٽل تي، وڃي جيڪو آ سو بيري کي چوان، بابا مون کي به چانهه ڏي، هن کي به ڏي، هن کي به ڏي. بابا هاڻي ٽيڪجي آ تي جيڪو آ سو ڏي ڏي هلي هلي جيڪو آ اسان به واهه ڪروڙ پتي ٿي آ. ڏسو ڀاڳ غريبن جا، واهه واهه. ڪيئن ٿو ڏسو الله ڏي؟ بابا ڏسو ڪيئن ٿو الله ڏي. بابا ڏسو آسمان ٿو بابا ڍير ڏئي ڇڏي نه، بابا ملڪيتون ڏئي ڇڏي جام. يار تو ميسيج اچي، بابا ڪروڙ پتي ٿي آ ري، واهه واهه سائين، واهه واهه. اهڙو ڀاڳ بابا سڄي عمر ۾ اسان جو نه ٿيو. السلام عليڪم واهه. وعليڪم السلام. واهه، خوش آهين نه؟ بابا خير. واهه، اڄ وڏو خوش ٿو نظر اچين، فون کي ٿو ڏسين، ڇا مسئلو آ واهه؟ بابا خوش ٿو ڇا نه، منهنجي مرضي آ، توکي ڇو ٻڌايان؟ ابا ڏس ته ڪجهه اسان کي به ته ڏس، ڇا آهي چڪر ڀلا، اڄ خوش وري هيئن وٺ سٺ ڪالرن کي هيڏانهن هوڏانهن. نه مان توکي ٻڌايان ته تون وري جيڪو آ مان ايترو ڄٽ ٿوري آهيان، تون مون کي وري هڻي وڃين. نه نه ڀاء، نه نه ٻڌائيندس توکي. ڀلي ڀاء، تنهنجي مرضي ته. ها صحيح آ. السلام عليڪم. وعليڪم السلام. خير ته آهي؟ پريشان ٿو لڳين، هر هر فون کي ٿو ڏسين، وري جيڪو آ سو کلين ٿو. بابا خير آ، ڪو اهڙي ڳالهه ڪونهي ڪا بابا، خير آ، پنهنجي ڳالهه آ. نه مون سان مسئلو شيئر ڪندي ته بابا مان تنهنجي جيڪا آ سو معنيٰ ڪا هيلپ ڪندس، چڱائي ڪندس، معنيٰ ڊاڪٽر ماڻهو آهيان، پڙهيو لکيو، مان توکي پريشان ڏٺو تڏهن لهي آيس. نه بابا، تون پڙهيو لکيو آهين ته جيڪو آ سو منهنجي هر شيء کڻي وڃي توکي ٻڌايان ته بابا نه نه ڪجهه واعدو ناهي. آ، مان تنهنجي نه کڻندس، واعدو آ. مان سمجهيم الائي طبيعت صحيح نه اٿس الائي ڇا، مان ويندو وڃان پيو، مون کي اهم ڪم هو پر لهي پيو آهيان مان تنهنجي هيلپ ڪرڻ جي لاء. ها بابا، اها ڳالهه آ. جي جي. يار جيڪو آ سو مڙئي ساجهرائي ڪالهه. ها. ۽ جيڪو چوندو آ بابا جيتو پاڪستان الائي ڇا ڇا پيا چون، چوندو بابا تنهنجو وڏو انعام نڪتو آ، گاڏيون نڪتيون آهن، موٽر نڪتيون آهن، پئسا نڪتا آهن. وري چيائون بابا 4000 اسان کي ڪارڊ موڪل، ٻڌي. جي. مان وٽ پئسا به ڪونه ها، ٻڪري هئي هڪڙي بابا، اها کپايم. گهڻي کپائي ٻڪري؟ بابا هئي ته 10,000 جي، پر 4000 ۾ کپايم. 10,000 جي ٻڪري 4000 کپائي ٿي؟ ها يار، وري ڇا اهي پئسا کڻي وڃي انهن کي ڪارڊ به پياريائين. جي جي. ابا اهي فونيون سڄي ملڪ کي اينديون ني، اهي ٺڳ آهن، توکي ٺڳي ويئي، تنهنجي ٻڪري به ويئي لڙي با. نه ڀاء نه نه مونکي چئين ڀاء موڪليندا ته اسان. بس ڀاء هي ٺڳجي ويو ڏسو جيڪو آ سو چريو ماڻهو بيوقوف جيڪو آ 10,000 جي ٻڪري 3,000 جي جيڪو آ کپائي وري مونکي ڪارڊ موڪليا اٿئي الائي ڪير الائي ڪاٿو جي فون ڪندو صلاح نه ڪئي. اري ڀاء صلاح ته ڪبي آ نه مان توکي ٻڌايان صلاح ڪريان ڪنهن ڳوٺ جي پڙهي لکي ماڻهو کان پڇيندا آ نه ائين فونن تي جيڪو آ سو ڪارڊ پياربا آهن بابا.